ناظرین، میں ہاں تہاݙی ہوسٹ کائنات ملک تے تساں ݙیہدے پئے ہو سوجھل سویل پروگرام۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید ہے تساں بالکل ٹھیک ٹھاک ہوسو اور جناب بڑے خوش خرم تے ہیپی ہیپی ہوسو۔ یقیناً کیوں نہ ہوسو جو موسم تبدیل تھیندا پئے اور موسم جیڑھا ہے نا گرمی کوں نکل تے سردی دی طرف جیڑھا سفر کریندا پئے۔ رات دا سردی ہوندی ہے تے ݙینہہ دا گرمی ہوندی ہے تے ݙو قسم دا جیڑھا موسم تبدیل تھیندا پئے اور ایندے نال جتھاں اساں گرمی چوں نکل تے سردی چ ویندے پیوں، اوندے نال نال اساں مختلف بیماریاں دا وی شکار تھیندے پیوں۔ یقیناً تساں ݙیہدے ہوسو کہ نزلہ، زکام، کھانسی، گلا خراب تھی ونڄݨ، اے ہک روٹین دا جیڑھا ہے نا بیماریاں تھی چکیاں، روزمرہ دی بیماری جیکوں اساں آہدوں، ایندے اچ ٻال ہے، وݙا ہے، چھوٹا ہے، عورت ہے، مرد ہے، سارے اوندا شکار ہن۔ تے یقیناً تساں اپݨی احتیاط کریسو اور احتیاط جیڑھی ہے نعمت ہے۔ تے یقیناً ناظرین، تساں میرے نال گیسٹ وی ݙیہدے ٻیٹھے ہوسو، مہمان وی ݙیہدے ٻیٹھے ہوسو اور اڄ اے ساݙی بھیݨ ساݙے اسٹوڈیو اچ ہن اور کیا کریندن ایندے بارے اچ اساں تہاکوں ݙسیسوں۔ تے انہاں دا ناں ہے زینب بی بی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے زینب بی بی؟ الحمدللہ، ٹھیک ہو؟ شکر ہے اللہ۔ اچھا، میں ٻہوں عرصے بعد کوں مطلب تہاکوں ݙیہدی رہندی ہاں کہ تساں بڑی باہمت خاتون ہو۔ ماشاءاللہ، تساں یعنی کہ تہاݙی ہک کم مطلب بے جوڑ جیکوں اساں آہدوں، جݙاں ہک شادی تھئی، تہاݙی عمر کوں وݙا ہک مطلب بزرگ تہاݙی زندگی اچ ہک شوہر دی صورت اچ آیا۔ تے ہوں دے بعد او اوندے اچ اتنی سکت کائنی کہ او گھر مطلب محنت مزدوری کر سڳے، ٹھیک ہے نا، او گھر کوں سنبھال سڳے۔ ماشاءاللہ تساݙے بچے وی ہن تے تساں محنت کریندو، ٹھیک ہے، تساں بھڄ دروڑ کریندو، کیا فیل تھیندے؟ یعنی کہ ہک بے جوڑ شادی یا عمر دا جیویں آہدن فرق، کیا تساں، تہاݙے سوچاں، تہاݙے خواہشاں، تہاݙے خواب تاں ظاہر ہے ہک عام عورت وانگر ہوسن، تساں احتجاج نہ کیتا؟ ذرا ایندے بارے ݙسیسو ساکوں۔ اساں احتجاج کیا کروں، اے تے ہݨ والدین دی مرضی ہے۔ ظاہر ہے اساں ہک عام خواتین گھر دے گھریلو ہیسے، والدین دے آکھݨ تے ہی شادی کیتی ہیسے۔ الحمدللہ اوندے تے پورے اترݨ دی کوشش وی کریندے پئے سے۔ باقی بے جوڑ شادی، عمر دا تقاضا، او تے ہݨ اللہ مالک ہے۔ باقی اپݨی کوشش اے ہے کہ اساں گھر گھرستی اچ پورے اتروں، کہ شوہر کوں اساں کݙہیں نہیں سے ہیں چیز the feel کرݨ ݙتا، اساں احساس نہیں سے کرݨ ݙتا۔ انشاءاللہ اڳوں وی نہ کرݨ ݙیسوں۔ باقی آپ محنت کر تے زندگی گزریندے پیوں۔ جی بالکل، اے باہمت بی بی جیڑھی ہے ساݙی زینب بی بی، اے بڑی باہمت ہے۔ واقعی ہر مشکل وقت اچ ہی جیڑھا نا اپݨے جوان دا وی ساتھ ݙتے، اپݨی فیملی the ساتھ ݙتے، اپݨے ٻالیں دا ساتھ ݙتے۔ نہ صرف ٻالیں کوں پڑھیندے پئن بلکہ محنت مزدوری کر تے گھر وی چلیندے پئن۔ تے زینب بی بی، بعض دفعہ جیڑھے نا جیڑھے وݙی عمر دے مرد ہوندن، او تھوڑا شکی مزاج وی ہوندن کہ کیونکہ ہک نوجوان خوبصورت بیوی مل ونڄے تاں ولا ظاہر ہے او ذرا گھر ٻاہروں کم کرݨ واسطے نکلے تاں ولا او آپ ہی نہ کم کرن، ٹھیک ہے، ولا اوندے باوجود او ولا اوندے تے ولا تساں کیا فیل کریندو؟ کیا تہاݙے نال وی ایویں تھوڑا جیہا رویہ ہے انہاں دا؟ نہ، نہ، الحمدللہ، ہیں معاملے تے میں ٻہوں لکی ہاں۔ میرا جوان ایں کائنی کریندا شک یا ایہے۔ اونکوں پتہ ہے کہ ہک ماں وی ہاں میں۔ ظاہر ہے جیندے لے ہک عورت پہلے تے بیوی ہوندی ہے، جیندے لے شاید جوانی اچ بیوی ہم تے ہوں اپݨا کم ہی کیتا ہا۔ ولا ظاہر ہے اونکوں ٻڈھاپا تے جلدی آوݨا۔ ولا او ایں کہ میں جیندے لے نکتی ہاں، لیکن ہوں میکوں میں نہیں کرݨ ݙتا کہ شک وغیرہ۔ الحمدللہ میں اپݨے ٻالیں نال ٻہوں محبت کریندی ہاں۔ میں آہدی ہاں میݙے عاشق ہی ہن تے میں انہیں دی معشوق ہاں، میکوں اپݨے ٻالیں نال ٻہوں محبت ہے۔ ماشاءاللہ جی بالکل، اللہ تعالیٰ نے ہک ماں جیڑھے ہک بڑا ہک ماں دا رتبہ ݙتے اور واقعی جنت اوندے قدمیں تلے ݙتی ہے، تو ایویں نہیں ݙتی کہ ماں جیڑھی ہے او ہمیشہ اپݨی اولاد دے پچھوں ڳالھی ہوندی ہے، اولاد دے پچھوں مر مٹدی ہے، اولاد دے پچھوں ہی اپݨے پیارے پیارے رشتے جیڑھے ہن، سب توں زیادہ رشتہ ماں پیو دا ہوندے، بھیݨیں بھراویں دا ہوندے، او سارے کجھ تروڑ تے، سارا کجھ چھوڑ تے او اپݨے ٻالیں تے سر ݙیندی ہے، اپݨے گھر تے سر ݙیندی ہے۔ تے زینب بی بی وی ایویں ہی ہک باہمت خاتون ہے کہ اے اپݨی ہوں ہیں چیز کوں فرسودہ رسم و رواج اساں آکھسوں کہ اے فرسودہ رسم و رواج دی بھیٹ ضرور چڑھی ہے۔ وٹے سٹے دی یقیناً جی ہاں، وٹے سٹے دی شادی۔ تے وٹے سٹے دے کیا مسائل ہوندن؟ تھوڑا جیہا ݙسیسو۔ وٹے سٹے دے اونویں تے مسائل ٻہوں ہوندن، ماشاءاللہ، کڈھو تے لازے لازے مسائل ہن، لیکن میں ہیں چیز کوں ترجیح نہیں ݙتی۔ میں کہ میݙا اپݨا نصیب میݙے نال، میݙی بھابھی دا اپݨا نصیب، کیونکہ او چنڳا کھاسی، چنڳا پوسی، ہوں تاں میݙا بھرا جینجھا چنڳا کریسی، او میݙا سر ہی بلند تھیسی، کیونکہ برادری اچ، ماحول اچ، رہوݨ اچ، حق ہمسائے دے وچ میں ہوندے نال برابری نہ کراں۔ اگر ہوندی اپݨی قسمت چنڳی ہے تو آپ ہی چنڳا رہوے۔ میکوں ایہا ٻہوں خوشی ہوندی ہے، ہونکوں خوش ݙیکھ تے۔ اچھا، زینب بی بی، ہوندا نا کہ فرض کیتا ہک جوان نہیں کمیندا پیا ہوندا وٹے سٹے دی شادی وچ، مطلب ݙوجھے وی مقابلے چ آندن بھئی ساݙی دھی بھیݨ کوں تاں پرلا بکھا رکھی پئے، پرلا مریندے، کٹیندے، انہاں نال رویہ کرنی، تاں ہیں کوں اے کیوں ٻیٹھے ہے؟ ٹھیک ہے نا؟ ہیکوں جیڑھا نا، ہیکوں مارو کٹو، اوندے برابر کرو تاکہ ساݙا بدلہ پورا تھیوے، کیونکہ بدلے دی شادی ہوندی ہے نا۔ ہاں، ہاں۔ تے تساں ایویں نہیں کیتا، تساں آہدو کہ نہیں، میکوں خوشی تھیندی ہے کہ او اپݨے گھر وچ وسدی ہے، اوندا شوہر اوندا خیال رکھیندے، اوندی ہر خواہش کوں، ہر ضرورت کوں پورا کریندے۔ اے ٻہوں گھٹ عورتیں وچ اے چیز ہوندی ہے نا۔ ہاں، جیڑھے اپݨے اتے اعتماد نہیں کریندیاں خواتین، صرف او آہدن، ہاں، بھراویں کوں پریشر ݙیوں، بھڄائے دے اتے کروں، انہیں کوں ݙیکھ تے جیلس فیل کرݨ۔ میں جیں ویلے آپ آہدیاں کر سڳدی ہاں، جیویں میکوں اللہ تعالیٰ ہمت ݙتی ہے، میں مختلف شعبیں وچ کم کریندی رہ ویندی ہاں۔ ولا میں ہونکوں کیا آکھاں؟ ولا میکوں ہنیں دے گھروں کوئی نہیں ہٹکیا۔ ظاہر ہے میں جیویں نکلدی ہاں، ہنیں دے سامݨے ہی نکلدی ہاں۔ ولا محنت نال کجھ چاہندی ہاں، میں اتھ ڳالھ ہنیں تے نہیں کریندی۔ میں تے او اپݨی زندگی وچ آپ خوش رہون، ہنیں دے وچ کݙاہیں میں دخل نہیں ݙتا۔ عمران خان نے آکھیا کہ میں 5 لکھ جیڑھا ہے نا گھر بݨا تے ݙیساں غریب لوکیں واسطے، تے غریب لوک، انہاں نے زیادہ تر کراچی دا ذکر کیتا ہے۔ تے کراچی دی بالکل ضرور ݙیوݨا چاہیدا ہے، لیکن اپݨے جنوبی پنجاب اور خصوصاً ضلع راجن پور، جام پور تھی ڳیا، ڈی جی خان تھی ڳیا، ہیں علاقے وچ ٻہوں ساری غربت ہے، ہیں علاقے ڈھیر ساری بے روزگاری، اتھاں لوک کرائے دے گھر بڑے مہنگے مہنگے اتھاں کرائے ہن، جیڑھے کہ افورڈ نہیں کر سڳدے۔ ہک مزدور جتھاں ہووے تے مہربانی کرن کہ ایں ول وی توجہ ݙیون۔ اتھاں وی جام پور وچ، راجن پور وچ سروے کیتا ونڄے اور کتنے بے روزگار، بے گھر لوک ہن، انہاں کوں گھر ݙتا ونڄے۔ تے میں جناب تہاݙا جیڑھا نا شکریہ ادا کریندی ہاں زینب بی بی کہ تساں آئے ہو، تشریف گھن آئے ہو اتھاں اور اپݨے نال تساں جیڑھا نا تہاݙے نال ڳالھیں کیتے سے۔ میں عمران خان نال اپیل کرݨا چاہندی ہاں۔ میں اپݨے حوالے وچ ڳالھ کرݨا چاہندی ہاں کہ میکوں ٻئی کہیں شے دی ضرورت کائنی، میکوں ہک عدد مکان ݙتا ونڄے، کیوں میں غریب ہاں، میں کرایہ افورڈ نہیں کر سڳدی۔ میکوں گھر والے آکھے نے کہ کراچی وچ ݙیندے پئن مکان، اتھاں ہی ونڄ۔ میں ہݨ اتنا کرایہ آوݨ ونڄݨ افورڈ نہیں کر سڳدے۔ ولا اساں اتنا دور اتھاں کیویں سیٹل تھی سڳدوں؟ کیونکہ ہک ساݙا اپݨا سرائیکی علاقہ ہے، ساݙا اپݨا ہک ماحول ہے۔ میں ہنیں نال اپیل کریساں کہ میرے اتے مہربانی فرمیسن خصوصی۔ میں مختلف کم کیتے می، جنہیں کوں، ہنیں کوں ایہو کجھ آکھے می۔ اے جیڑھے عین جھیتاڑا نے کوں ایہو کجھ آکھے سے کہ میرے نال کوئی مدد کیتی ونڄے۔ جی ضرور، زینب بی بی the appeal جیڑھی ہے، اللہ کریسی کہ عمران خان تک پہنچسی اور عمران خان انہاں دی اپیل کوں ضرور جیڑھا نوٹ کریسن اور نہ صرف نوٹ کریسن بلکہ عمل درآمدی واسطے وی جیڑھا حکم جاری کریسن اور زینب بی بی کوں ضرور جیڑھا نا ہک گھر جیڑھا نا او ضرور الاٹ کریسن۔ تے ایندے نال ہی میں اجازت چاہساں، انشاءاللہ نویں پروگرام دے نال، نویں ڳالھیں دے نال ول حاضر تھیسوں۔ اللہ حافظ۔